التعاون الثنائي بين تونس وفرنسا في ميدان التعليم العالي هو تعاون جيد، هو تعاون عريق عن عديد العلاقات على مستوى وزاري وأيضا على مستوى مؤسسات التعليم العالي العمومي وأيضا التعليم العالي الخاص. احنا نشوفه من فيه كو ديبلوماسيون مع عدة مؤسسات جامعية في تونس وفي فرنسا تمنح في آخر الدروس معتها شهادات معترف بها دوليا من الطرفين. فإن شاء الله احنا مش نعزو التعاون هذا. عندنا زيارة مرتقبة يومي 1 و2 ديسمبر القادمين لوزير التعليم العالي والبحث العلمي والتربية الفرنسية، وأيضا عندنا احتفال في ديسمبر بالذكرى 25 لتكوين اللجنة المشتركة للتعاون في ميدان التعليم العالي بين تونس وفرنسا. فعلاقات طيبة وإن شاء الله احنا عازمين على دعمها وتحسينها بالزيارات المقبلة في تونس في شهر ديسمبر وزيارة أخرى مرتقبة في شهر جانفي 2015 في فرنسا للاحتفال بالذكرى 40 للتعاون في البحث العلمي بين مؤسسة سيناغاس سنتر ناسيونال دو ريشيرش سيانتيفيك في فرنسا ووزارة التعليم العالي والبحث العلمي في تونس. الانستيتيو فرونسي depuis 3 ans a décidé d'organiser ce salon qui est un salon permettant de présenter l'offre universitaire française et donc de faire la promotion de celle-ci. Cette année, nous le faisons à l'UTICA, c'est le troisième salon. On attend environ 10 000 personnes. L'idée, c'est de montrer aux jeunes étudiants et jeunes étudiantes tunisiennes qui veulent aller faire des études en France la diversité, la richesse, la qualité et aussi les avantages qu'ils peuvent trouver en choisissant d'aller étudier en France, sachant que chaque année, 2 étudiants sur 3 Tunisiens qui vont à l'étranger vont en France. Donc c'est important pour nous de montrer notre offre pour que ces étudiants puissent bien choisir une offre adaptée. C'est pourquoi ce salon, il sert également à leur présenter cette gamme, mais aussi les orienter, leur donner des conseils, leur montrer comment on remplit un dossier administratif. C'est pourquoi Campus France est présent dans le salon. L'objectif de ce salon, c'est de présenter l'enseignement supérieur français, mais aussi et surtout de montrer qu'il existe de nombreux moyens de faire une mobilité en France pendant ses études, pour avoir pendant la même durée de ses études, à la fois pour les étudiants tunisiens, leur diplôme tunisien, dans la formation dans laquelle ils se sont inscrits, mais aussi avec une petite mobilité d'un semestre, d'une année ou d'une année et demie, ça dépend des parcours, d'obtenir un diplôme français de niveau équivalent. Pendant la même durée d'études, d'avoir 2 diplômes de niveau équivalent. Si derrière, comme on travaille sur l'employabilité, on leur demande un diplôme tunisien, ils peuvent montrer leur diplôme tunisien. Si derrière, on leur demande un diplôme international, ils ont aussi un diplôme européen. Donc l'objectif, c'est d'augmenter l'employabilité, mais sans détourner les étudiants tunisiens de leur premier objectif, qui est d'avoir un diplôme tunisien. Et ce que je voudrais souligner également et insister, c'est que ce salon est organisé en partenariat avec les autorités tunisiennes, que ça montre aussi tout ce qui peut se faire au niveau des doubles diplomations pour qu'un jeune Tunisien puisse avoir des possibilités d'étudier en Tunisie et en France et valider ses diplômes dans un pays comme dans l'autre. Et donc avoir la double diplomation, la double compétence et la double validation. هوني العالم نشوف شنو هما لي بروسيدور باش نخرج نقرا لبرا، على خاطر كيما تعرف حسب ما يقولوا العباد اللي الدبلومات نتاع تونس ماهوش معترف بها عالميا وغيره، دونك انا نحب اخويا نحب نخدم في البرا هذا شيء انترناسيونال، دونك الفو معناتها اني نقرا في ايكول البرا في فرنسا ولا غيره، جيت باش نعرف قداش يلزمني فلوس باش نخرج لبرا، شنو هما لي بروسيدور نتاعهم، كيفاش ناخذ فيزا،
اسكو عندي حق في الفويه بريفي ولا فويه تاتيك في فرنسا؟ حبيت نخرج من تونس خاطر حبيت نفرج حاجات اخرين معناتها نشوف دو نوفيل زوريزون دو نوفيل بيرسون حاجه هكاك جوست حاب هكاك نمشي شويه لبلاد اخر امريكا ولا فرنسا ولا بلجيكا معناتها عندي لوبورتونيتي علاش لي كان نجم معناتها ديكوفرير دو نوفيل شوز. ريت لي بوكو ديكول هوني تعرفت حتى على دي كوبيراسيون في ليكول نتاعي ما كنتش نعرفهم على دي كوبيراسيون يعمل فيهم المينيستير ما كنتش نعرفهم خدينا دي زادريس نتاع ايميل خدينا دي كونتاكت جو سوي انتريسي سورتو بار لانجينيوري اي والماستر بوتيتر دونك حاولت ناخذ ماكسيموم دو بوسيبيليتي وربي سهل. انا نقدم روحي انا نعدي باك سنة ونحب نعمل ان شاء الله في الاوديو فيزوال خاطر جو سي انتريسي بور اون كارير دو ليفينمونسييل بلو تار جو فودري فوار ما تو سكي ان رابور افيك الاوديو فيزوال خاطر سي تري امبورطون دو ديفلوبي سا دو نو جور و دونك جي فو هنايا دوب ما جيت ديريكتومون قلت خلينا نمشي نشوف سكي لون اي هنايا سي كو جي تروفي انتريسون خاطر سي نوفو سي ان بون كونسيبت و معناتها سا ديفلوب دونك سا ما دوني انفي دو بلوس مانفورمي. Alors nous, on est une école de commerce française. On a un recrutement qui va du BBA jusqu'au master de spécialisation. Aujourd'hui, on recrute à peu près 50 étudiants par an qui viennent de la Tunisie et qui choisissent d'intégrer notre formation post-bac. Et donc, ils choisissent entre les options financières, marketing, communication ou ressources humaines. Bonjour, donc je représente l'ISX School of Management, qui est une école de management basée à Lille et à Paris. On est très ravis de notre participation aujourd'hui à ce salon. On est impressionnés par la qualité des étudiants tunisiens puisqu'ils sont vraiment intéressés par les parcours, surtout des écoles de commerce. Généralement, ils viennent d'universités locales ou des lycées français ou affiliés ici à Tunis. Et on est vraiment ravis de voir l'intérêt que la France suscite puisque la majorité d'entre eux ont vraiment un projet qui est bien réfléchi. Ils savent très bien ce qu'ils veulent et ils ont vraiment des questions qui sont très pertinentes. C'est super intéressant pour nous en fait d'avoir des étudiants qui viennent du monde entier. Et c'est vrai que les étudiants tunisiens sont enfin, aussi importants que les autres étudiants. Et du coup, c'est quand même flattant pour nous d'avoir des étudiants qui viennent de partout dans le monde. Et ça nous permet aussi de développer, nous, notre offre pour les étudiants étrangers, mais aussi d'envoyer nos étudiants français à l'étranger. C'est aussi un échange intéressant à faire. والله بالنسبة لنا الستاند هذا والمعرض هذا مهم برشا بالنسبة للطلبة وبالنسبة للجامعات وبالنسبة للزيكول. بالنسبة لنا كانستيتيو سوبيريور دو ديزاري ميتي دو جابس معناها عندنا بارتنرية مهمة مع تولوز دو ليميراي تو بدات تولوز جون جوريس بون عاملين بارتنرية مع تولوز في ماستر جديدة اللي هي ماستر كولور ديزاين ايماج. الماستر هذه جديده عندها عامين توا في جابس مهمه برشا معناها مع جامعه تولوز حبينا نعملوا الماستر هذه باش نشعوا شويه ربما على نطاق معناها نطاق الدولي ونطاق الجامعات الفرنسيه. هذا مهم برشا حتى نيفو كومينيكاسيون ونيفو معاملات او نيفو معناها حتى في لي تيز وفي معناها لونكادرومون مهم برشا. المعرض هذا يخلينا ان نتعرفوا على الجامعات الاخرين نتعرفوا على الناس الاخرين كيفاش قاعدين يخدموا. كامبوس فرانس لا ترويزيام اديسيون نتاعنا شاركنا فيها سكون فيز اون فيز لي باشوليي اون بروميي لي ليو الجماعه اللي جايين تو الباك ان شاء الله بتربي ربي ينجحهم. وبي اون دوزيام اون سكون بلون فيز ليسونسيي اللي باش يعملوا سيكل انجينيور. نحن عندنا كو ديبلوماسيون مع فرنسا في ليكول بوليتكنيك مونبولييي ا بارتير دو لا كاتريام اني سيتي ماجور دو تا بروموسيون. تنجم تلتحق بليكول بوليتكنيك مونبولييي اللي هي تري ريكوني تري رونومي على ليشيل انترناسيونال. وبي تكمل لي زيتود غادي كيف ايكول ايتاتيك كوم سا من البريفي تو غليس فيغ ليتاتيك. عندنا حاجه اخرى عندنا لو سيكل بريباراتوار فرونسي مع افري سي جي تيل. Ça, c'est ce qu'on appelle une formation par glissement. Je suis sûr. Si tu veux que tu aies l'économie de ton voyage, tu veux que tu aies le cycle préparatoire français.
assurés par des professeurs يجيو من برا هما يعملوا دي مودول دو فيزيت معناها ويعملوا فورماسيون معانا في تونس et بعد 2 ans نجم تلتحق باللي زيكول دو فرانس وتاخذ لو ريلوفي دو نوت فرونسي يعني سكون شيرش حاجه حلوه اون في ليكونومي بور لي بارون احنا اكثر منه يكون ديبونس دارجون. Vous serez également heureux d'apprendre que vous pouvez être accompagné dans le déroulement de toutes vos formalités administratives de mobilité et qu'il existe fort heureusement de nombreux programmes de financement. Vous pourrez rencontrer pendant ces deux journées plus d'une centaine d'établissements français ou tunisiens qui sont présents ou représentés dans la soixantaine de stands institutionnels de ce salon. الكونفرنس اللي كنا حاضرين فيها تحكي على الديمارش تحكي على الديمارش نتاع اي ايتوديون تونسي حاب يكمل قرايته في فرنسا من الاول معناتها لي ريبريزونتون نتاع كامبوس فرانس مع عملوا بريزونتاسيون على كيفاه تصير معناتها لي زيتاب الكل ملي انت في تونس باش تعدي التيست تاع الفرونسي باش من بعد تاخذ رونديفو مع كامبوس فرانس ومن بعد دونتروتيان مع الفاك في فرنسا اللي تحب تمشي تقرا فيها غادي لين توصل ما يقبلوك ما تعطونا لي ديتاي الكل حاجتي بأون ماستير مع سبيسياليزي اللي لقيت بريسك احسن واحده في فرنسا دونك في تونس مش موجوده على الغالب دونك وفرنسا ماك تعرف معايا اقرب بلاد لتونس و معايا نعرفوها خير من البلدان الاخرين الكل دونك سي بور سولا اللي انا اخترت فرنسا مش بلاد اخرى بون تبع خذيت شويه دي زانفورماسيون معناتها كيفاش من بعد باش بروسيدور باش نعملها وشنو هي معناتها اللي فاك باش نمشي له وكاو ونستناو تو في لي كونفيرونس وان شاء الله نلقاو دي زانفورماسيون معاك. Bah, c'est intéressant du point de vue où on a bac. On ne sait pas forcément ce qu'on va faire après. Donc là, ils nous montrent surtout ce qui peut nous atteindre, le projet qu'on peut faire. Et ça nous oriente vraiment bien parce que la plupart du temps, on est tous perdus. Moi, t'as bac, je ne sais pas encore ce que je veux faire, moi. Donc ça nous donne des règles, comme trouver notre projet, voir avec les parents, ne pas être trop proche des parents surtout. بالنسبة للفورماسيون أكاديميك فرونسيز ديما تبقى معناها عندها الفالور نتاعها داكورد تقول لي أنت بون توا لونجلي وهو توا الانترناسيونال لازمك لونجلي وهذيك هي الفورماسيون اللي ماشي كل شيء صحيح داكورد أما هو أنت كي تمشي تقرا غاديك فما دوبل فما تقرا لي كور أون أونجلي وتقرا لي كور أون فرونسي بون معناها هما ديجا بيدهم دخلوا لونجلي في لونسينمون نتاعهم فهمتني معناها ديجا هما عارفين لابورتونس نتاع لونجلي نتاع مي تبقى الفورماسيون اكاديميك فرونسيز عندها الفالور نتاعها وديما وعندك حاجه اخرى زاد اقرب لتونس انت نهار اخر باش ترجع ولا حاجه الميم كولتور اللي هي في تونس باش تمشي لانجلو ساكسون تقرا في امريكا وتقرا في كندا وتقرا بالانجلي انا نحكي وتخدم في الميليو هذاك وترجع لتونس الانتيغراسيون تاعك من بعد صعيبه ياسر فهمتني خاطر مش ميم مونتاليتي مش ميم عباد مش ميم كولتور برشا حاجات تبدل فهمتني من بعد اذا كنت خمم باش ترجع تتعب شويه.